زهر زندگي آ. تنهنجو مامو تو وٽ مهمان ٿي آيو آ، اهو تنهنجي گهر تي قبضو ڇو ڪندو؟ رئيس بابا، چوندا ناهن ته آئي ٽانڊو کڻڻ ٿي ويٺي بورچاڻي. عباس، ڪو نه ڪو مسئلو ته هوندو. ائين ڇتا ته ڪونه ٿيا آهن جو توکي گهرئون ڪڍي ۽ گهر تي قبضو ڪري ويهي رهندا. بابا! هو هو ڏسو ڏس. چتون ۽ ڪٻري جي جوڙي ڪيڏي نه ٺاهي ٿي. اڙي او بيوقوف! بيستا! بيستي نه ڪر. طوطا ۽ مينا چوندا آهن، اهي چتون وري ڪٻري ڇا آهي؟ هودا! يار طوطي کي ته اسان چتون چوندا آهيون. ڀائو! جيڪڏهن خيرو اهو سودو ڪمال خان سان ڪيو ته ڪمال خان ڏکيو مل آهي ۽ اها فلم اسان جي ڳچي ۾ پوندي. سودي ٿيڻ کان پهريان ئي ڪمال خان سان ملڻو پوندو ۽ اها ان کي سڄي آگاهي ڏيڻي پوندي ته ان ڪم کان پري رهي، جنهن زمين تي اسان پنهنجي چاچي کي ئي بخش نه ڪيوسي. ته توکي ڪيئن بخش ڪنداسين. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.